السلام علیکم، میں ہاں ملک افضل تے ساݙا یوٹیوب چینل ہے اجو ولاگ۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو، فیس بک پیج کوں فالو کرو۔ امید ہے تساں ٹھیک ہوسو، جتھاں پیر ہوونے اتھاں خیر ہوونے۔ اڄ انشاءاللہ چھیواں روزہ ہے، تمام مسلماناں کوں امید ہے روزہ ہوسی، تساں خوش ہووو، سلامت ہووو۔ اڄ بادل تھوڑے تھوڑے ہن اسمان تے، تے ݙینہہ دا سیک ہی چنڳا ہے۔ جی ویورو، کیا حال ہن؟ ویورو، روزے دا مقصد کیا ہے؟ روزے دا اے مقصد نہیں بھئی سحری کر تے ول افطاری کر کے روزہ افطار کر چھوڑݨا۔ روزے دا اصل مقصد، اللہ سئیں اے فرمائے بھئی میں انسان تے روزہ کیوں فرض کیتا ہے؟ انسان تے روزے فرض کرݨ دا اے مطلب ہے کہ تہاکوں غریباں تے یتیماں دا احساس تھیوے۔ تہاکوں روزے اچ بکھ پیاس لڳسی تے تہاکوں غریب یتیم اور غریباں دا احساس تھیسی۔ تے ساݙے معاشرے دا اے حال بݨ چکا ہے کہ نال والے گھر اچ غریب ہوسی یا یتیم ہوسی یا کوئی مسکین ہوسی، او ہک گلاس پاݨی دے نال افطاری کریسی۔ تے ساݙے گھر اچ، میں تمام مسلمان دی ڳالھ کریندا پیاں، تے ساݙے گھر اچ فروٹ ہوسن، گوشت ہوسی، کیا کیا چیزاں ہوسن۔ اے چیز مقصد ہی نہیں روزے دا۔ خدایا تساں جیویں اللہ تے اللہ دا نبی تے اللہ دا قرآن کھیندا پئے، اونویں زندگی گزارو۔ اساں ہݨ گھاہ کپ گھدا ہے، زید بھرا پنڈ چائی ویندن تے مجاہد بھرا انتظار اچ کھڑن بھئی زید آسی تاں ٻئی پنڈ چویسوں۔ زید آکھیا میں نمی آندا تے توں چوا چا۔ ہݨ اساں مجاہد نال پنڈ چویسوں تے مال کوں پاݨی شاݨی پلا گھدا ہے میں، تے ہݨ چھاں تے ٻدھیساں، تساں ساݙے نال رہسو۔ جی ویورو، پینل دا اتلا حصہ آ ڳیا ساݙا، تہاکوں اساں ݙکھیسوں، تساں ساݙے نال رہسو، ݙیکھ سڳدے وے۔ اساں فٹنگ کریسوں، تساں ساݙے نال رہوݨا ہے، تہاکوں پوری اساں ویڈیو اینڈ تک ݙیکھسو، ویو پورا ݙیسوں۔ ویورو، اساں ݙیکھ سڳدے ہو تساں بھیݙاں چرائی کھڑے ہیں، بکھیاں کھڑیاں ہن۔ جی دوستو تے ویورو، تساں ݙیکھ سڳدے وے اڄ ولا ݙانداں دی بھاڄ ہے۔ ݙیکھ سڳدے وے تساں عوام کٹھی تھیوݨ لڳ ڳئی ہے۔ ماشاءاللہ کافی خوبصورت بیل ہن۔ ݙیکھسوں، تساں ساݙے نال رہوݨا ہے۔ جی دوستو، ݙیکھ سڳدے وے ݙاند آندا پئے، چیک تھیندے پئن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ دوستو تے ویورو، اے ݙاند آئی، ݙیکھو ماشاءاللہ کافی قدم تیز اس۔ دوستو ویورو میݙے، ݙیکھ سڳدے ہو تساں ݙاند آندا پئے سامݨے۔ کیا ہی قدم ہن ݙاند دے، کافی سپیڈ ہے جے۔ سوہݨے قدم ہن، ݙیکھ سڳدے وے تساں۔ عوام وی مزہ فل انجوائمنٹ اچ ہے۔ ویورو، ݙیکھ سڳدے ہو تساں، کیا ہی مزے نال ٹہلدا آندا ہے، آرام آرام نال۔ ݙیکھ سڳدے ہو ویورو، سامݨے آ ݙاند جا جوان پٹکی ٻدھی کھڑا ہے، اے ݙاند تے لال ݙاند سامݨے ویندا پئے، انہاں دا کافی مقابلہ ہوسی۔ جی ویورو، ݙیکھ سڳدے ہو تساں ݙاند سامݨے آندا پئے۔ قدم کافی تیز ہن ݙاند دے۔ کیا ہی بات ہے یار، چس آ ڳئی ہے۔ جی دوستو، تساں ݙٹھا ہوسی۔ اوئے عزیز کوں پٹکا ٻدھوا ݙے۔ ویورو، سامݨے ݙاند ویندا پیا جیڑھا نا، اوں ݙاند دے اڄ پیر ݙیکھݨے ہن۔ جی دوستو، اڄ دی ویڈیو دا پئے کریندے ہیں اینڈ۔ امید تساں ٹھیک ہوسو۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو تے فیس بک پیج کوں فالو کرو۔ تساں ساکوں دعاواں یاد رکھݨا ہے۔ کل ملسوں ہک نویں ویڈیو دے نال۔